سجدہ، تو یک سجدہ رو، دومی سجدہ، اے سجدہانی درمیان ءَ چوشیں دعا ہستیں کہ اللہ رسول اللهم اغفر لي وارحمني واجبرني واهدني وارزقني۔ و دگہ حدیث، یک شخصیت نماز ونت، پیغمبر صلی اللہ علیہ وسلم گوت، نماز نبوتا، برو پدا نماز بوان۔ شیخ صاحب، سوال ہستیں، سوال چی وڑیں کہ سجدہ، تو یک سجدہ رو، دومی سجدہ، اے سجدہانی درمیان ءَ چوشیں دعا ہستیں کہ اللہ رسول چہ ثابت ایں، اور ایک دعا اگر پکاں یا مکاں یا بوانی یا موانی، آئی سرا اثرات کے نماز گا؟ جی، دوئیں سجدہانی درمیان دعا چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ثابت ایں کہ آئی ونتگ و مختلفیں الفاظاں۔ جی۔ یعنی چمے دعائیں یک مردم کجام یا وانی چی تا ہچ وڑے ممانعت نے۔ جی۔ حدیث ہستیں کہ عبداللہ بن عباس رضی اللہ عنہ بیان فرمانی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دوئیں سجدہانی درمیان ہمے دعا ونت، اللهم اغفر لي وارحمني واجبرني واهدني وارزقني۔ و دگہ روایت تہا کہ اے وڑا، اللهم اغفر لي وارحمني واهدني وعافني وارزقني واجبرني وارفعني۔ اور دگہ ہم دعا ہستیں کہ حذیفہ رضی اللہ عنہ بیان فرمانی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دوئیں سجدانی درمیان گو رب اغفر لی دو رندا۔ یعنی دوئیں سجدانی درمیان مردم چی دعایاں، کجام دعایا وانی شی تا ہچ وڑیں ممانعتے نی۔ جی۔ یا رب اغفر لی اوکا گوشی دو رندا، چی دو رندا گیشتے چنچو گوشی، اشتا ہم ہچ وڑیں ممانعتے نی۔ البتہ اگاں یک مردم یا دعا نہ وانت، چہ بہتر ہمشی مردم آ چیزے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کتا، پدا کہ مردم زانت گڑا آہیا بکن۔ اے مسلمان شان نہ، مسلمان اے چیز زیبا نہ داں کہ اگاں بگشی ما اے کار نہ کو، پیغمبر صلی اللہ علیہ وسلم کتا، بایدیں بکنتے۔ ہاں، ہمے جستا بکن کہ من بے حال بوتاں، گڑا من چون بکناں؟ جی۔ اگاں یک مردم اے دراجیں دعایا نزا، کم از کم ہمے دعایا وزا، رب اغفر لی۔ جی۔ چہ دو رندا بوانی یا گیشتے۔ البتہ دوئیں سجدہانی درمیان لہتے علماء، مثلاً حنبلی، لہتے وغیرہ گوشن کہ یک مردمے بے حال بوت و نونتے سجدہ سہو بداں۔ جی۔ اگر پہ زور یلہ دا، لہتے گوشی آ نماز نبی۔ جی۔ بلے جمہور علماء کرا اے دعا گوشگ سنت، ضروری و المی نہ ایں۔ جی۔ ہاں، دوئیں سجدہانی درمیان نندگ ضروری و المی ایں۔ جی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، ثم اسجد حتى تطمئن ساجدا، ثم اجلس حتى تطمئن جالسا۔ یک شخصیت نماز ونت، پیغمبر صلی اللہ علیہ وسلم گوت، نماز نبوتا، برو پدا نماز بوان۔ آئی سے رندا ونت، پدا آخرا پیغمبر صلی اللہ علیہ وسلم گو، وقتے کہ تو سجدہ کنے، اطمینان گوما سجدہ بکن، نو پادا۔ وقتے کہ تو سجدہ درمیان نندے، اطمینان گوما بنند، نو سجدہ بکن۔ جی۔ یعنی لہتے مردم ہنچو چہ سجدہ یا پاد کے، دوئیں درمیان ہنچو پاد کے و پدا فوراً سجدہ یا رو، ای غلط ایں۔ جی۔ باید مردم سجدہ درمیان اطمینان گوما بنندی اور چمی دعا یکی بوانی۔ بلے جمہور علماء گوشن کہ اگر یکیا نہ وانت، مثلاً نشت وت اطمینان گوما دوئیں سجدہانی درمیان یا بے حال بو، اشتا ہچ وڑیں ممانعت نہ، انشاءاللہ آئی نماز بے۔ مہربانی۔